اوهان سان اهم خبر شيئر ڪري رهيا آهيون، اڄ کان مينهن وسائيندڙ نئون سسٽم ملڪ ۾ داخل ٿيندو. ڪراچي ۾ برسات باوجود گرمي جي شدت برقرار، اڄ شام يا رات جي وقت ٻيهر برسات جو امڪان آهي، موسميات کاتي جو چوڻ آهي عمرڪوٽ، ٿرپارڪر، ميرپورخاص، مٺي، سانگهڙ، ٺٽي، بدين ۽ سجاول ۾ به وسڪاري جو امڪان آهي، جڏهن ته پنجاب، خيبرپختونخوا ۽ ڪشمير ۾ به برسات جي اڳڪٿي ڪئي وئي آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا موسم جي حوالي سان اڄ کان مينهن وسائيندڙ نئون سسٽم ملڪ ۾ داخل ٿيندو، ڪراچي ۾ برسات باوجود گرمي جي شدت برقرار آهي، اڄ شام يا رات جي وقت ٻيهر برسات جو امڪان آهي، موسميات کاتي جو چوڻ آهي ته عمرڪوٽ، ٿرپارڪر، ميرپورخاص، مٺي، سانگهڙ، ٺٽي، بدين ۽ سجاول ۾ به وسڪاري جو امڪان آهي، جڏهن ته پنجاب، خيبرپختونخوا ۽ ڪشمير ۾ به برسات جي اڳڪٿي ڪئي وئي آهي.